کیچ ءَ کرونا وائرس ءِ گرودار ءِ درگت ءَ دفعہ 144 جنگ بوتگ۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑ ءَ تربت ءَ ہم ملازم پہ پگار ءِ کشگ ءَ پریشان انت۔ دلگوش کنیت چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑ ءَ تربت ءَ ہم کرونا وائرس ءِ ترس ءُ بیم ءِ ہوریا دفعہ 144 ءِ لاک ڈاؤن برجاہ انت۔ مچی ءِ سرا بندش جنگ بوتگ۔ درائیں بنکانی اے ٹی ایم مشینانی دیما ملازمین پہ وتی پگار ءِ کشگ ءَ مچ انت ءُ پریشان انت ءُ دگہ لہتیں اے ٹی ایم مشین بند بوتگ انت۔ اے حوالہ ءَ ڈی ایس پی تربت عبدالستار رونجھو ءُ اسسٹنٹ کمشنر تربت خرم خالد ءَ گوشت۔ ما کوشش کناں ہر کجا اے وڑیں رش کشیں ما جاگہے گندا، اودا رش کم کنگ ءِ کوشش ہمیش کہ بینک کارا یلہ کنگ۔ فاصلہ دیگ ءِ ما کوشش کناں کہ ہرچی ٹائم درمیان اوشتاں فاصلہ، باقی ہرچی رش کشیں جاگہے ما اور ہمیں کہ اے وبا کہ چلگا ایں، اے مخلوق ءَ را انگت تک ایشی متعلق، آئی خطرناک پہلو متعلق ہچ آگاہی نہیں۔ ہمائیں کہ اے وائرس سسٹم وبا کہ آتگا ما صوبہ بیگا، ہمیں علاقہ، ہمیں گلی، ہما مساجد، الحمدللہ خوشاں۔ نی مرچی اے بینک ڈے تو ادا باید مخلوق وت بھی اے چیز بزاں کہ چونیں خرابیں وبا ایں، ایشی چے نقصانات، چے اثرات۔ تو ہمیشہ تئی دیما ما کوششاں ایشانا سمجھانے گا کہ بھی فاصلہ ایر کنے۔ ہم باید نشان بیتے ہر کہ وتی جاگہ سر بوشتے۔ مارا ای سیمی لینی، ما صوبی 8 بجہ چہ اتکگوں، منا بلکہ سیمی جاگہ بدل کناں۔ ما شتگا گیٹ دپا کم و فاصلہ بچتا پدا اتکگوں واجہ زی۔ وتی پشتا بے۔ ملازمینانی گوشگ ات لوگ ءِ بورچی ءِ چلائینگ ءِ واستہ پگار ءِ کشگ ہم المی انت۔ باید انت سرکار اے گرانیں ساعت ءَ مئے واستہ آسراتی بہ کنت۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔